يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلا 2020-يىل 9-ئاينىڭ 27-كۈنى، ھەپتىگە شەنبە. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. ئۇ زىلزىلە ھەم، بۇ زىلزىلە ھەم، ھەممىسى يۈز بېرىشى مۇمكىن. مۇمكىن بولغان تاللاشتۇر. پىرېزىدېنت ترامپنىڭ 9-ئاينىڭ 22-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا سۆزلىگەن نۇتقىدىن قارىغاندا، يىپ ئۇچىنى كۆرۈۋالغىلى بولىدۇ. پۈتۈن نۇتۇق جۇڭگو كومپارتىيەسىنىڭ يۇقۇملۇق ۋىرۇس ئەھۋالىنى يوشۇرغانلىقىغا قارىتىلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ جۇڭگونى جازالىشى تەلەپ قىلىندى. جۇڭگو كومپارتىيەسى مەقسەتلىك ئۆزىنى يوقاتقاندەك بولۇپ، جۇڭگو كومپارتىيەسى مەقسەتلىك ئۆزىنى يوقاتقاندەك بولۇپ، يۇقۇملۇق ۋىرۇسنى پۈتۈن دۇنياغا قويۇپ بەردى. پۈتۈن دۇنيادا 188 دۆلەتكە زىيانكەشلىك قىلىندى، دېدى. بۇ ئايرىم لېكسىيە قىلىپ سىلەرگە سۆزلىگەنتۇق، ئەمدى بۇ يەردە نەقىل قىلىپ ئاپتۇ جۇمۇ. 2017-يىلدىن 2020-يىلغىچە پىرېزىدېنت ترامپ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا سۆزلىگەن نۇتقىنىڭ مەزمۇنلىرى نۇقتىلىق ھالدا سوتسىيالىزمغا قارشى تۇرۇش، كوممۇنىزمغا زەربە بېرىش ئىزچىل پىرېزىدېنت ترامپ سىياسىتىنىڭ يادروسى بولۇپ كەلدى. نۆۋەتتە جۇڭگونىڭ ئۇرۇشقاق بۆرە دىپلوماتىيەسى تەرەپ-تەرەپتىن تامغا بېسىۋالدى. مىنىستىر ۋاڭ يى شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرى يىغىنىدىن چىقىپ، يەنى قايتىپ چىقىپ، دەرھال موسكۋاغا يېتىپ كېلىپ، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ يىغىنىغا قاتناشتى. ئوتتۇرا ئاسىيادا تېببىي داۋالاش ئىشلىرى قالاق ئىدى. يۇقۇملۇق ۋىرۇسنىڭ تەسىرىگە ئېغىر ئۇچرىدى. جۇڭگودىن ھەم ئاغرىنىشقا باشلىدى. ئوتتۇرا ئاسىيا جۇڭگودىن ھەم ئاغرىنىشقا باشلىدى. يوشۇرۇن ھالدا جۇڭگو زەئىپلەشتى دەيدىغان ئومۇمىي خورنى توۋلاشقا قاتناشتى. ئوتتۇرا ئاسىيا ئەللىرى يوشۇرۇن ھالدا جۇڭگو زەئىپلەشتى دەيدىغان ئومۇمىي خورنى توۋلاشقا قاتناشتى. بۈگۈن ئۇرۇشقاق بۆرە يالغۇز قالغان يېتىم تۇرناغا ئايلىنىپ قالدى. شى جىنپىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا نۇتۇق سۆزلىگەندىن كېيىن بوشاپ كەتتى. ئامېرىكىنىڭ ئەپۇ قىلىشىنى تەلەپ قىلدى. ئەلە، ما يېڭى گەپ ئىكەن-ھە. ئامېرىكىنىڭ ئەپۇ قىلىشىنى تەلەپ قىلدى. توختىماستىن ئاغرىنىپ، ئامېرىكا جۇڭگوغا زومىگەرلىك قىلدى، دېدى. لېكىن ئۆزى بولسا تەيۋەن بوغۇزىدا جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھەربىي ئايروپىلانلىرى داۋاملىق ئۇچۇپ چىقىپ پاراكەندە قىلدى. تەيۋەنگە زومىگەرلىك قىلدى. لېكىن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا جۇڭگو زومىگەر بولمايدۇ، كېڭەيمىچىلىك قىلمايدۇ، دېدى. كۆردىڭىزمۇ؟ ئوبدان يەردىن تەھلىل قىپتۇ. جۇڭگو كومپارتىيەسىنىڭ دېگەنلىرى بىلەن قىلغانلىرى باشقا. باشقا، باشقا. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئەسنەپ ئولتۇرۇپ، تەيۋەنگە بولسا ئوخشاشلا بېسىم ئىشلەتتى، گويا ئەتەي دېگۈدەك مىلتىقتىن ئوق چىقىپ كەتتى ۋەقەسى پەيدا قىلىشقا ئۇرۇندى. جۇڭگو كومپارتىيەسى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنى تىزگىنلىۋالدى. ئامېرىكا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن ئاللىقاچان بىزار بولغان ئىدى. ئۆتكەن ھەپتە ئامېرىكا ئىراننى ئېمبارگو قىلىشنى ئەسلىگە كەلتۈرمەكچى بولدى. لېكىن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىنكار قىلىشىغا ئۇچرىدى. شۇڭلاشقا بەزىلەر 10-ئايدا زىلزىلە پەيدا قىلىدىغان ئىش ئامېرىكىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن چىقىپ كېتىشى بولۇپ ھېسابلىنىدۇ دېيىشتى. لېكىن 9-ئاينىڭ 16-كۈنى ئامېرىكىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا دائىمىي تۇرۇشلۇق ئەلچىسى كراف نيۇ يورك شەھىرىدە تەيۋەننىڭ نيۇ يوركتا تۇرۇشلۇق ۋاكالەتخانىسىنىڭ باشلىقى بىلەن ئۇچراشتى. قارىغاندا، پىرېزىدېنت ترامپنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن چېكىنىپ چىقىشى تېخىمۇ مۇكەممەل بولمىغان گەپ. باشقىچە ئېيتقاندا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنى جۇڭگونىڭ تىزگىنلەپ بولغانلىقى بۇ پاكىتتۇر. تەيۋەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا كىرمەكچى بولغاندىمۇ؟ مۇشۇ يەردە توختايمىز، داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەنىڭ.